تنهنجو مسافري هلندڙ هو، وري وچ ۾ ڊسڪنيڪٽ ڪري وري ٻي ڦاسائي اٿئي ڇو؟ ڇا جي لاء؟ عشق منهنجو لاليء سان آهي، توسان ناهي بيبڙي. اي لالي ڀلا مون کان وڌيڪ سهڻي آ. ڇو توکان وڌيڪ سهڻي ناهي؟ من معشوقه، سڄي سنڌ کي خبر آهي ته لالوء جي لالي آ. نه، لالو بيبيء جو آ. بيبيء جو ڪيتري ٿي ٿا. مان تنهنجي عشق ۾ نه ماني ٿي کاوان نه شاعرن رت ئي سڙي ويو آ. واڙيا جيڪڏهن سڀاڻي توسان شادي ڪيان تون چئين مونکي شاپنگ ڪرڻ لاء وٺي هل بازار ۾ توکي وٺي وڃان ته ماڻهو ڇا چوندا ها ته ننڍڙي نياڻي کنيو ٿو وڃي. ها ها ڪانه ڪجهه چوندا. ويوئر شپ وڌندئي مان ٽڪ ٽاڪ تي ايڏي مشهور آهيان جو ايڏو منهنجو ٽڪ ٽاڪ ڏسي ٽن ڄڻن کي دل جو دورو پيو. ها نه مان ته مشهور آهيان. مشهور آهي. اهو ٻيو نئون آهي. اهو ڪهڙو آهي ايپ؟ او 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 ٿڪ ٿاڪ. ٿڪ ٿاڪ نه ٽڪ ٽاڪ. ها اهو ٽڪ ٽاڪ اهو جيڪو آهي. انهي تي به تون ڪاٿي تون مون سان جوڙي ٺاهه ته پوء اسان ٻئي ڪامياب ٿيون. تون جڏهن تنهنجو مون سان عشق هلندڙ هو ته وچ ۾ لالي ڪاڏانهن آئي؟ اهو ٻيو نه ٿئي اهو جيڪو ڇا چوندا آهن اهو اهو وات پٽ وات پٽ انهي تي به مان مشهور آهيان وات پٽ. وات پوپٽ جا وري لاليء کي تون ڊسڪنيڪٽ ڪر مون سان ڪنيڪٽ ٿي ڪنيڪٽ. توسان ڪنيڪٽ ته ٿيان پر لالي کي ڊسڪنيڪٽ ڪيئن ڪيان. لالي لاليء سان لاليء سان تنهنجو ڪو به جوڙ نه ٿو ٺهي مون سان جوڙ. لالي 10 ڪلو ميڪ اپ ٿي ڪري مان 5 ڪلو ڪندي آهيان ڪيترو ميڪ اپ بچندئي. نه نه ميڪ اپ بچي يا نه بچي ڳالهه ٿي سڌي اسان جي توکان توبه آ مان لاليء سان صحيح آ لالي ائين نه تون مان ڪنهن متان. ها ماما لالو ها. اي لالي هي تون لالي منهنجي پاء جي معنيٰ آندي آ. نه پاء جي ڇا ٿيل اٿم. ڇو پهرين تون واعدو ڪيو ته نه مان توسان شادي ڪندم هاڻي ٽريڪ مٽائيندو ته وتي ڇو ڀلا. هاڻي ڳالهه توسان مان شادي ڪيان. ها. ته ڪانچ ڌوئندي لالي. ها. قميص ڌوئندي تون. قميص ڇو ڌوئندي مان جورابو ڌوئندي مانء. جورابا؟ ها ڇو قميص ڇو ڌوئان؟ ڇو؟ ڇو؟ قميص قميص نه ڌوئندي باقي ڇا؟ جورابا ڌوئندي مانء نه. قميص مان تنهنجي ڌوئي سگهندم ڇا؟ سياڻو ٿو ٿي. نه نه مان سمجهي ويو آهيان منهنجو جورابو پنهنجي ٻوٿ تي پائيندي جيئن سيارو آ الائي ڇا. هاڻي اهو ڪڏهن ڪڏهن پائيندم جورابو ۽ تنهنجو جورابو اهڙو ڪو ڀلو آ ڇا؟ جنهن کي اسان سنگهرائينداسين تنهنجو جورابو ته پورو ٿي ويندو. نه نه منهنجي جورابن ۾ ايڏي ڌپ اٿئي هي جيڪي سرڪاري اسپتالون آهن نه اتي جيڪو آهي سو آڪسيجن لاء ڪا شيء نه هوندي آهي ماڻهن کي بيهوش ڪرڻ لاء ته منهنجو جورابو سنگهائينداسين چري توکي خبر ها ها. اهو پاڻ ئي ٿو کلي اڄ پاڻ ئي ٿو ٻڌائين ويٺو پر مان ٻڌايان ٿي لاليء کان مون کي هاڻي ساڙ ٿو ٿئي. لاليء سان ساڙ ڇو ٿو ٿئي؟ ڇو اچي پاتو آهي هن مان؟ هن کي لاليء سان ڪهڙو ساڙ آ؟ ڇو لالي مون کان ڏينهون ڏينهن خوبصورت ڇو ٿي ٿيندي وڃي؟ او اهو اٿئي ڪمال، اهو اٿئي منهنجي پيار جو ڪمال. رو نه، رو نه نياڻي، رو نه. توکان وڌيڪ ڀلي سيٽنگ ڪندي مانء. ڪهڙي سيٽنگ ڪندي آهين؟ ها؟ سوٽ پائيندي آهين؟ سوٽ نه پائيندم، مان توکي ڪري ڏيکاريندم ته عشق ۾ بيوفائي ڪيئن ڪبي آ. ها ڪي عشق ۾ وري بيوفائي؟ تون ڪئي نه. ها مون ڇا ۾ ڪئي؟ ڪنيڪشن مون سان، سيٽنگ هوڏي، ايترا ڪنڊا هنيا آهن تو اڄڪلهه، ايترا ته واڍا وارا به ڪنڊا نه هڻندا آهن. ميٽر مهانگو آ، ڪنڊيء تي ڪم هلائبو، چري سمجهندي ڪر. مان توکي ڏيکاريندم ته سيٽنگ ڪيئن ڪبي آ. جڏهن تون شادي ڪئي نه پوء ان ڳالهه کي به ڏسنداسين. ڏسجانء مان پنهنجا اهڙا عاشق ٺاهيندم پوء پاڻهي توکي ساڙ ٿيندو. هاڻي مان لهان ٿي هڪ ته آزار.